اتفاقية كتجي مع نيبون انتري ما بين يازاكي ونيبون اكسبريس في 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 صدد انشاء وحده ديال لوجيستيك اللي غادي تكون مختصه في لا ليفريزون دو لا ماتيير بروميير دونك ديريكتومون دون لي شين دو برودكسيون دونك سو بروجي تيوريكمون دونك ايل ايتي انونسي او بيان ايل ايتي انيسيي entre de non il était initié depuis le mois de juin 2019 et donc on a maintenant dans la phase de concrétisation et l'implémentation de ce projet donc cet événement vient donc pour signer le contrat donc avec Nippon Express qui est notre partenaire pour ce projet et par la suite donc le démarrage qui est normalement prévu le mois de septembre 2021. Le Maghreb donc est toujours de bzaf ديال الشراكات ما بين ديال شركات يابانية donc بيناتهم Miyazaki on vient de démarrer une usine de production en Qnitra à l'FZ donc وهذا donc عمق العلاقات الاقتصادية ما بين المغرب واليابان ولا سيما في لو سيكتور اوتوموبيل في قطاع صناعه السيارات. تابعونا على مواقع التواصل الاجتماعي ليصلكم كل جديد.